تجھے کیا بتاؤں اے ہم نشین، مجھے موت میں وہ مزہ ملا نہ ملا مسیح و حضر کو بھی وہ مزہ عمر دراز میں. باچا صاحب دا خبر اکڑا چی پا شباب کیے خدمت کو دا یو چسکد چی اللہ پاک چاہتے نصیب کی. او مرگ زمون دا مسلمانانو کلٹل عقیدہ دا، او دا دا خدای دا یوالی عقیدہ دا. نہ کرتا قرآن کریم کی اللہ فرمائی یحیی و یمیت. رب ذوالجلال فرمائی زہغ ذات یما چھ مرگ زور کوما حیات و زندگی زور کوما. دا دا مسلمان عقیدہ دا لکہ باچا سے ہوئی دا نور خلق الدہریہ و اغیسوی وی اشاب الصغیر و افن الكبیر کر الغداتی و مر العشی. دا زمانی دی گردش سر سڑی سوالی گئے بڑھا کی گئے بیاد سوالے میلہ دا کیل ختم بگلتا سینا. دا زان لیو نظام دا دی زین شروع شو دا بی بی پا خیٹ کے زان لیو حیات و زندگی دا. علامہ علی قاربی الموت نشأۃ ثانیہ، مرگ دا یو دویمی زندگی او دا یو دویم جنم دے.